اليوم احنا ندشنوا في الكارير سنتر نتاع الجروب في تونس. هذايا سي ان اسباس كون فا ديدي اوز ايتوديون او ديبلومي اوز الوميني دونك دو نوز انستيتيوشن. اليوم احنا اون اي كونفانكو كو الميسيون تاعنا ما تقفش باش نعطيو الدبلوم للي ايتوديون مي او دولا. Donc, on vise à améliorer leurs chances pour une insertion professionnelle réussie. C'est pour ça que nous avons l'espace de l'Inch'Allah, qui est un centre de rencontre entre eux et les recruteurs, les entreprises qui vont travailler. Donc, nous essayons de les aider, de leur donner les outils qui les aident pour qu'ils puissent commencer une vie et surtout pour qu'ils réussissent. الكارير سنتر هذا سي ان اسباس كيما تراو محليه اون لا بونسي دو مانيير معناها ارغونوميك لوديك براتيك اي سورتو قريب للطلبه نتاعنا. احنا في الحي تو هذا بعد محمد الخامس وخير الدين باشا هوني وين فما لا كونسونتراسيون دي ايتوديون نتاعنا ليمسات ولوبسات ولاكاديمي دار دو كارتاج ولونيفرسيتي سنترال. دونك حابين نقربوا لهم باش نوفروا لهم تو سكي تدريب تكوين دي سيسيون دانفورماسيون على سوق الشغل نحضروهم من قبل ما يتخرجوا وبعد ما يتخرجوا زاد ما نحبوهمش بعد ما يتخرجوا سايك هاو بس لي ماخدي ديبلوم اون اي لا بور او بور لي زيكوتي بور لي كوتشي حتى في لي بروميي با وقت يدخلوا للخدمه جديده ديما فما دي كونساي مازالوا صغار مازالوا عالم جديد احنا اون اي لا اون اون ايكيب ديدي عندنا دي فورماتور des employability advisors fait les écoles ou huni ça sera le lieu de rencontre donc hatta مثلا conseiller employability fait l'école d'ingénieur najmji sur place ou elle huni تقابل les étudiants ou les diplômés elle était bien l'école نتاعها.